الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا فريق له ولا جسيد له ولا نظير له، ولا نظير له ولا مشير له ولا وزير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، وصلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله القادر من الشيطان الغادر. بسم الله الرحمن الرحيم. وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته، أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين، ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون. وقال تعالى في مقام آخر: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقرئ سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ درس سیرت نبوی ءِ۔ اللہ تبارک و تعالی ءِ مہربانی و فضل ءَ، مہربان ءِ مہربانی و توفیق ءَ مرچی مئے شمئے دیما 46می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا ایں۔ خداوند قدوس ءِ بارگاہ ءَ عرض و التماس ایں، اللہ تبارک و تعالی مار شمارا اے عنوان و بنگپ ءَ صحیح سمجھگ و پدا عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ اللہ تبارک و تعالی اے گوشگ و گوشدارگا وتی بارگاہ قبول و منظور بکن۔ ما روز قیامت نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ شفاعت و شفارس ءِ سبب و ذریعہ جوڑ بکن۔ اصل چیز تو عمل ایں، عمل نیتا مردم گوش بداری کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حیات مبارکہ، واجہ نمونہ مبارکہ، واجہ سنت مبارکہ مئے علم ءِ توکا بیاہاں اور پدا وتی زندگی ءَ بتریناں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہانی مطابق زندگی بگوازیناں۔ بہرحال عزیز دوستاں، مدنی زندگی 10 سال، 10 سال سے مرحلہ تقسیمی۔ اولی مرحلہ 1 سال چی بگر 6 سال تک، 1 ہجری چی بگر 6 ہجری تک۔ دومی مرحلہ شروع بی 6 ہجری چی بگر 8 ہجری تک۔ اور سیمی مرحلہ شروع بی 8 ہجری داں کہ آخرہ 10 سالہ، آخرہ تک وفات تک۔ تو بہرحال انو تک مئے شمئے جو تذکرہ چلگائیں عنوان ہے، آ مرحلہ اول، اولی مرحلہ۔ او اولی مرحلہ کجا تا کجا ایں؟ 1 ہجری چہ بگر تا 3 ہجری۔ اور 1 چہ بگر 6 ہجری تک۔ 1 ہجری چہ بگر دانکہ 6 ہجری تک ای مرحلہ اولی، اولی مرحلہ ایں۔ اور انو تک ما شما تذکرہ کتا 2 ہجری تک، پد 3 ہجری، 4 ہجری، 5، 6 تک اولی مرحلہ ختم بی۔ دومی مرحلہ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم غزوات و سرایاہانی ترتیب شروع کو، اللہ حکم جہاد اجازت کہ نازل بو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم مختلف قسم لشکر بنائیں تو تشکیل کتاں، دیم داتاں۔ و من ساریا گوشتا کہ آ لشکر واجہ گون نیگ گون، اے سریہ گوشاں، واجہ گون نگ گون، اے آرا غزوہ گوشاں۔ تو بہرحال اسلام اولی فیصلہ کنی معرکہ، اسلام اولی ہما غزوہ کہ ایتو کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم بنفس نفیس وت گون گوں شریدارا، آ غزوہ بدر نام مشہور ہے، غزوہ بدر۔ بدر یک جاگہ نام ہے اور یک غزوہ بدر ایشی چی ساری بھی تذکرہ بوتگا، ما عرض کو کہ آئی را غزوہ بدر صغرا گوشن، آ بلائیں جنگ کے پیداکیں آئی را گوشن غزوہ بدر کبرا، اور انو جو تذکرہ شروع بوگائیں غزوہ بدر کبرا ہے۔ غزوہ بدر عظیم الشان اللہ تبارک جنگ یا اللہ تبارک و تعالی اسلام عزت و احترام را پوری دنیا ظاہر و باہر کو، پوری دنیا پدر کو۔ اور یہ جنگ توکا بلا بلائیں سردار، بلا بلائیں اسلام دشمن جنگ بوتاں، کشگ بوتاں۔ و اسلام عزت ظاہر و باہر بو، قرآن احترام، شریعت احترام ظاہر بو، رسول اکرم صلی اللہ علیہ وسلم ساتیانی احترام ظاہر بو۔ اللہ مدد و کمک ای جنگ توکا آت، چہ غزوہ بدر۔ غزوہ بدر نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم رافت مجسم احمد مجتبیٰ محمد مصطفیٰ یاسین طٰہٰ، طٰسین طٰہٰ صلی اللہ تعالی علیہ وسلم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی بلائیں جماعتی تیار کن۔ اللہ تبارک و تعالی حکما رسول اکرم صلی اللہ علیہ وسلم یک جماعتی تشکیل داں، جماعت توکا وت ہم گوننگوں، وت ہم ماننگوں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اصحاب کرامانا حال داں، اطلاع داں کہ یک بلائیں قافلائی کہ مال و دولت پریں، چہ شام پیداکیں مکہ نیمگا، کافرانی دولت و معیشت تمامیں سرمایہ اشی توکا مانیں۔ کافرانی دولت مانیں، کافرانی سرمایہ مانیں، کافرانی ثروت مانیں، کافرانی شوکت مانیں۔ لہذا کافر مال جمع کناں، وتی معیشت مضبوط کناں، مسلمانانی خلاف سلاح کناں، استعمال کناں، مسلمانانا ختم کنگے کوشش کناں۔ مال مبی ہچ نبی، مال بی نو گڑا جنگی اہم اہم سامان زورے اور ای طریقہ پدا مسلمانانی مقابلہ کت کنے، واسطہ تی معیشت مضبوط کنے۔ اور اشانی معیشت مضبوطی اسلام واسطہ بلائیں پر خطر مسئلہ ہے۔ چمیشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدے کہ اطلاع دا، خبر دا، اے لشکر، اے قافلہ، اے قافلہ ابو سفیان، ابو سفیان 40 مردمانی گوما یک بلائیں قافلہ گونے، او قافلہ لشکر بلائینی ہم نہیں، تنا 40 مردماں مشتمل ہیں۔ 40 مردمے قافلہ ابو سفیان گونے، بلے قافلہ چہ مال و دولتا پریں، زر و ثروتا پریں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدے کہ قافلہ تعاقب ارادہ فرمائیں، اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی توکا 313 مردم تیار بو، 313 مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ بو۔ ای جنگ توکا، ای ہمراہی توکا، ای لشکر توکا، ای سفر توکا، ای پابندی نیا، ای کسی کے، ای کسی نیگوں، ای واسطہ وعید نیستا، ای واسطہ جنگ ارادہ و نیت نیستا، ای واسطہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسارا پابند نہ کو، ہر یکی وت تیار بوت گم، کسی اگر نیتکا، ای واسطہ ہچ قسم وعید و ذمہ داری نیستا، یعنی نہیں کہ کسی نیگوں مجرمیں۔ کہ گو ٹھیک ہے، نیگو موزریا صحیح ہے۔ بہرحال لشکر تیار بو، 313 مردم لشکری نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم آ گونیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام 313 مردم لشکر گونے، ابو سفیان لشکر تعاقب واسطہ مکہ شریفہ چی روانہ بو۔ رمضان شریف 12 تاریخیں، رمضان ماہیں، روچگی دپے گوما رب ذوالجلال حکم مطابقا گرمیں روچاں، گرمیں ماہ، گرمیں موسما روچگے ماہیں، رمضان شریف ماہیں، رمضان شریف 12 تاریخیں، رسول اکرم صلی اللہ علیہ وسلم روانہ بو۔ لشکر روانہ بو، پیغمبر سلام ہم گوننگ۔ ابن سعد رحمت اللہ علیہ فرمائنی، در حقیقت اے ہما لشکرا، اے ہما غزوہ عشیرہ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مختصریں جماعت بنائینتگا، 200 مہاجرینانی، اور واجہ ہما قافلہ پشتا شتگا، گوستگی عنوانہ ما عرض کتگا کہ واجہ وھدی کہ لشکر زرت و جماعت زرت و اودا شو، جماعت گوستگا، لترتگا، شتگا۔ اے ہما جماعت نو شام ءَ چی گوں مال و دولتاں واپس پیداکا۔ اے ہما جماعت۔ اور ایشی تذکرہ تفصیلی غزوہ ذی العشیرہ توکا من تذکرہ کتگا، غزوہ عشیرہ توکا ایشی تذکرہ کتگا۔ و غزوہ عشیرہ پیغمبر اسلام یعنی ہمی قافلہ پشت شدگا، انو اے قافلہ چہ شام ءَ واپس پیداکا۔ اولا مکہ چی گوزگا، شام ءَ چی نو گوزگا۔ در حقیقت مکہ چی شاما، شاما کسی شاما را، مکہ چی شاما روگائیں یا کہ شاما چی مکہ روگائیں، گڑا مدینہ کرا گوزگی انت۔ تو اے واسطہ مدینہ شریف نو اے گویا کہ ایشانی راہانی سرا نشتا۔ بہرحال، اے ما عرض کو کہ اصلا اے قافلہ ہما قافلہ ہا کہ اولا مکہ ہا چی روگا ہا، پیغمبر اسلام ایشی پشتا شو، گرگ نبو، درتک شو۔ نو ہمی واپس پیداکا چہ شام ءَ چی۔ دولت پریں، شام ءَ چی پیداکیں۔ ابو سفیان ہم شکا، چو مبی مسلمان میں دیما در بیاں۔ سک محتاطا، سک تیزی گوما چلگے کوشش کنگا۔ ہر کس آرا ہر جاگہ دیستی تو جست و پرسی کو، ہر رہگوزی گندی ہیں باریں محمد صلی اللہ علیہ وسلم لشکر اطلاع بدے، پیداکیں پیدان نہیں، پارٹی بنائیتگی اناں، چی خیال انت، معلومات کنے کوشش کو۔ مدینہ مردم مدنی لشکر بابتا معلومات کنے کوشش کو کہ مدنی مردم چی کنگ لوٹگا باریں مے بابتا۔ ابو سفیان لشکر گونے پیداکیں۔ اے دیما پیغمبر سلام مدینہ شریف 12 رمضان درتک۔ بے سر و سامانی گوں۔ 313 یا 14 مردم لشکراں، اشتر تنا 70 بس۔ تنا دو گھوڑا بس۔ دو گھوڑا، 70 اشتر۔ مردم چچکاں؟ 313، 314 مردم۔ اور آہانی سواری تنا 70 اشتراں۔ سواری تنا دو گھوڑا بس۔ دو گھوڑا کجیں، 313 مردم کجیں۔ بغیر غرض، بے سر و سامانی گوما لشکر روانہ۔ لشکر روانہ بو دراتک۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی، سے اشتر یک مرد، یک اشتری سے مردم مقرر بو، نوبت بہ نوبت سوار بوانن۔ یک اشتری سے مردما دیگ بو، نیم راہ تو سوار ببو، نیم راہ تو سوار ببو، نیم راہ تو سوار ببو۔ سے مردما یک اشتری گونے، نوبت بہ نوبت سوار بوانا، نوبت بہ نوبت سواری کنانا۔ ہمی طریقہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم را یک اشتری گونے، دگہ دو مردمے گون، دو مردم کہ ہیں، یکی حضرت علی رضی اللہ تعالی عنہ، یکی حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ، یکی وت نفس نفیس محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ یک اشترے گونے، یکیں اشترا واجہ ہم، ابو لبابہ گی ہم، علی گی ہم، ای سے مردمان، سے مردمان یک اشترے گونے، ہمیں رنگا ہر سے مردمانا یک یک اشترے گونے، نوبت بہ نوبت سوار بوانا، بری آ سوار بی، بری آئیے نمبر کے، پدا آ سوار بی، پدا آئیے نمبر کے۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وہدے کہ واجہ پیدل بوگے نمبر کے، پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدے کہ ارادہ فرمائنی کہ من پیدل ببیم، او منی ہما دوئیں اصحاب کہ آہانی نمبر یا سوار ببان۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ عاشق صادق، حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ عاشق صادق، حضرت دوئیں واجہ فرمائنا، اے میں محمد رسول اللہ، اے میں واجہ، اے میں حبیب صلی اللہ تعالی علیہ وسلم، لہذا ما وتی بدلا، ما وتی سواری بدلا ترا دیاں کہ میں نمبر تو سوار ببو، تئی پیدل بوگا ما برداشت نہ کناں، مارا برداشت نہ بی، تئی بے ادبی و بے احترامی مہ بی، لہذا تو سوار ببو، ما پیدل باں، ما تئی مارا، تئی نمبر تئی ایں، ما وتی نمبر ہم ترا داتا، ما وتی نوبت ہم ترا داتا، تئی نوبت ہم تئی ایں، مے نوبت ہم تئی، مے باری ہم تئی ایں، تئی وتی باری ہم تئی۔ بس تو سوار بو، ما پیدل بو۔ سردار دو جہانے، تو پیدل ببے، ما سوار بباں۔ لہذا چو بکن، مے باری تئی، بس تو سوار بو، ما پیدل بو۔ دل و جان قبولی، گو خوشی۔ سبحان اللہ۔ جواب عجب گوشدار، عبرت گپے شمردم دلا وتی بداری۔ نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، طہ مصطفی، یاسین مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم۔ واجہ فرمائیں کہ شمارا من، شما منا چی زیادہ قوی تر نئے، شما منا چی زیادہ طاقتور تر نئے، شمے طاقت چم منا چی زیادہ تر نئے۔ اور دومی گپ واجہ فرمائیں تو من ہم ثواب محتاج ہوں کہ من رب ذوالجلال پاکیزیں راہ پیدل ببیں، من وتی رب پاک پاکیزیں راہ قربانی بدئیں، رب ذوالجلال من اجر و مزد و ثواب بدم، من ہم ایشی محتاج ہوں۔ انچو شما ثواب محتاج ہیں، منی نبی ہم ثواب محتاج ہوں، منی نبی ہم ثواب بے نیاز نہ ہوں، لہذا من ہم ثواب کٹگے واسطہ وتی باری کے بیتی من پیدل بیں، شمے باری کے بیتی شما پیدل ببے۔ سبحان اللہ۔ منی باری بی من پیدل بیں، بر رب ذوالجلال من ثواب داں، ثواب آجی من بے نیاز نہ ہوں، من ثواب محتاج ہوں۔ سبحان اللہ، ثواب محتاج۔ اے ہما رسول کہ رسولانی سرداریں، سردار مرسلانی، اور یک نبی معصومی، گناہ چی پاکی۔ آ وھدی کہ ثواب اے پیم امید داری، اے پیم ثواب شوقینی، من و تو پوری زندگی گوں گندگی گوازینتا گیشتر محتاجاں ثواب۔ من تو ثواب گیشتر محتاجاں۔ منا تو، منا و ترا وتی کرا ثواب شریں ذخیرہ گیشتر دارگے ضرورت ایں۔ وھدے کہ رسول گناہ چی پاکیں، ارے ہچ گناہ نی، ہے قدر وتارا ثواب محتاج کن، ہے قدر شوق جذبہ ثواب کمائنگے۔ اے من و تئی واسطہ دعوت ہے کہ من تو ہم سبق حاصل بکناں، اے پیم ثواب کمائنگے امید و خواہش و جذبہ پاکیزیں بدار۔ بہرحال، پیغمبر علیہ السلام فرمائے، نا، ما وتی باری کے پیدل ہے کہ ما پیدل بیں بس۔ لشکر روانی ہمی ترتیبا، سے مردم آرا یک اشترے گونی روانی لشکر روان دوان بو۔ مدینہ یک میل فاصلہ وھدی کہ سر بو لشکر۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایرت معائنہ کنگ لگ گئے۔ مدینہ کہ یک میل دور کہ شتا نا، پیغمبر علیہ السلام تمام لشکر ار نشتاری بوشتے درس۔ درساں چیک کناں کو، درساں معائنہ کو۔ درساں معائنہ کو، چارے ہر کجام مردمے کم عمر گونڈو یا ایر واپس کو، تو برو واپس بو، تو برو واپس بو، تو برو واپس بو۔ لشکر ار چیک۔ ایشی چی بعد پدا لشکر دیما روان بو۔ لشکر دیما روان بو، داں کہ روحا نامی مقام سر بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ آرا واپس کو کہ تو برو مدینہ شریف حاکم ببو، تو مدینہ حاکم بو، برو نظام سنبھال، تو واپس بو۔ حضرت ابو لبابہ واجہ واپس کو۔ ایشی چی ساری حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ کہ نابینا کوریں صحابی آ، واجہ پیش امامی کتگا کہ تو من روگا ہوں تو مدینہ سنبھال، مسجد سنبھال، نماز سنبھال۔ و پیغمبر اسلام وھدے کہ روحا کہ سر بو، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو لبابہ رضی اللہ عنہ رو گو کہ تو برو مدینہ حاکم بو، گورنر بو، دے نظام سنبھال، ما روگا۔ بس پیغمبر حکم ہے، ہرچی حکم بھی ہما وڑ۔ حضرت ابو لبابہ رضی اللہ عنہ بغیر چون چراہا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمان برداری فوراً واپس بو مدینہ شریف۔ لشکر دیما روان ہے۔ آ نیمگا شام ءَ در اتکا ابو سفیان ءِ لشکر روان ہے۔ اے نیمگا مدینہ شریف ءَ در اتکا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لشکر روان ہے۔ دوئیں لشکر روان ہے۔ ابو سفیان ہم محتاط، معلومات کنگ لوٹی۔ ہر ایک گندی معلومات کنگ چکر آئیں، ہر ایک گندی معلومات کنگ چکر آئیں۔ داں کہ یک راہ گوزی ءَ را جستی کو۔ گوشی، تو بریں حالاں بدے، پیغمبر علیہ السلام لشکر پیداکیں اناں؟ گوشی، ہاؤ، پیغمبر علیہ السلام با لشکرے تیار کتا تئی لشکر خلافا، ہمائی تعاقبا پیداکیں۔ نو ابو سفیان گنوکیاں زو چارتے کہ اے بلائیں لشکر کہ پیداکیں، مئے دولت برباد بوتا۔ جلدی جلدی زمزم غفاری نامی شخص ءَ را گو، تو اشتاپ اشتاپ جلدی برو مکہ، مردم حال بدے کہ شمئے دولت بلائیں خطرہ ءِ توکا کہ محمد بلائیں لشکر گونے پیداکیں شمئے قافلہ پشتا، قافلہ تعاقبا پیداکیں۔ برو مردم جلدی جلدی حال دے۔ ایدا اشتاپ اشتاپا تیزیں اپسے سرا دراتک۔ اور ابو سفیان ہم سک محتاط ہیں کہ چونی راہ برویں، چون بکئیں کہ من گرگ مبی، من گندگ مبی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دو صحابی حضرت بسبس اور حضرت عدی رضی اللہ تعالی عنہ، رضی اللہ عنہما، اے دوئیں صحابیانا مقام صفرا کہ واجہ رسد، دوئینانا جاسوسی واسطہ راہ دا۔ شما برو دیما حال بگرے، برے قافلہ کجا سرے، کجا چی پیداکیں، معلومات بکنے، قافلہ چون بو، حالت چون ہے۔ اے دوئیں صحابی دیما دراتکاں، جاگہ ای شتاں۔ اودا یک ڈوپلنگی بنا نشتاں۔ مشکے گون اتی، مشکے وتی آپا پر کو، سواری ہمدا داشت۔ اے ہمیں معلومات چکراں ہم۔ داں کہ یک شخصیا چری دو مردم اڑتگاں گپے توار۔ وام سرا اڑتگاں۔ وام مسئلہ اڑتگاں، گپ گپا یکیا گو کہ قافلہ پیداکیں، تئی وام دئی، چہ دگہ چی لوٹی۔ تو قافلہ ایشن نام گے، ایشن نو یقین بو کہ قافلہ واقعی پیداکیں۔ جلدی جلدی ایشاں وتی کارا رکھو، مشکار پر کو سیدھا شو پیغمبر اسلام را حال۔ واجہ اطلاع دا کہ لشکر پیداکیں۔ اور ادا ابو سفیان ساعت، ابو سفیان ہم کمو کہ دیما درت کہ من دیما حالات معلوم کنے کوشش کیں، بر چی چی بوگا۔ لشکرا چی کمو دیم بو، دیما شو حالات معلوم کنے کے واسطہ۔ دیما کہ درت شو جاگئی مردمانا جست پرسی کو، مردم اشی کہ شو مردم پردم نیتا روگی انگو۔ شی دگہ مردم من نیتا، دو شخص ما دیتا ادا نشتگا، مشکی وتی پر کتا پس شتگا۔ ایش سیدھا شو ہمیں آپے کہ چارتی ایشاں اشتر گون بوتا، اشتر لیڈ بھی کتا۔ اشتر لیڈا را پروشتی، پروشگ گوما گون گوشتی کہ اے اشتر مدینہ کا وارتا۔ اور باز فرمائنی کہ اشتر توکا یک گڈگے مانا، گوشی اے نا، اے مچ مدینہ مچ۔ فوراً سمجھتی، چونی ذہانت سمجھداری بھی در۔ و فوراً گوشتی کہ اچھا، اے ہمینگو یلہ ہاں، ہمینگو نزدیک گورا ہاں، جلدی جلدی اشتاپا درت سیدھا شو لشکرا را، راہا را وتی تابی دا، راہا را یلہ دا، عام راہا را، شاہراہا را یلہ کو، ہما ساحلی راہانا گتی چیروکائی، چیروکائی جلدی جلدی اشتاپا درا ہاں، راہا را وتی بدل کو۔ ادا لشکر چیروکائی چیروکائی درت، ساحلی راہ را گتے، لشکر آزاد بو درت۔ قریبی کوتی علاقہ را قاصد رادا برو اے مکہ والا ہم بگوشے، ما شمارا سر گوشتا کہ خطرہ ایں حالات، حالات خطرہ نیا، شمے مال و دولت بچتگاں، بس دگہ چو نہ لوٹی۔ حال سر بو مکہ شریفا، زمزم غفاری ہے کہ ابو سفیان ساری راہ داتگا کہ بگو شمے حالات خراب ہیں، دولت شمے روگا ہیں، بیائے جلدی وتی دولتا مدد کنے۔ مکہ شریف نو حالاتاں بچار چی چی بوگا ہیں۔ زمزم غفاری تنگری نیت کا حال نہ داتا ایشانا۔ زمزم غفاری کہ مردمانا حال دن کہ شمے دولت خطرہ توکائیں، شمے ثروت خطرہ توکائیں، لہذا وتی مال حفاظت واسطہ پاد آئے، حفاظت واسطہ جلدی بروے، قافلہ مدد کنے۔ زمزم غفاری حوالے خبر دیگے گوما گوں، اطلاع دیگے گوما گوں، مکہ تمام مردم، تمام سردار پاد کان کہ ما مال و دولت خطرہ، پرچا کہ ای قافلہ سجیں مردمانی حصہ مان گوں قافلے تو درست پاد اتکن، درہا پاد اتکن، بیمار ایشی مقابلہ کنگی، تی مال و دولت حفاظت کنگی۔ ٹوٹلی مردم تیار بوت، درست پاد اتکن۔ سردارانی توکا تنہا ابو لہب نہ شو گوں۔ اے واسطہ کہ یک شخصی ابو لہب وامدارا، ابو لہب گو کہ تو 4000 درہم منی وامدارے، منی بدلہ تو جنگا برو۔ آ مجبور ہے، وامدار ہوں۔ آ بس شو گوں آئی ہم۔ ابو لہب نہ شو۔ باقی ٹوٹل درسیں اچھی مردم اتاں، درس ابو جہلا تیار۔ درس ابو جہل۔ تنگری زمزم غفاری احوال مکہ سر نہیں تو ساریا یک عجیب واقعہ پیش ات۔ حضرت بی بی عاتکہ کہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترویں، حضرت عباس گواری، حضرت عبداللہ گواری، رسول اللہ ابا جان گواری، حضرت بی بی عاتکہ بنت عبدالمطلب۔ حضرت بی بی عاتکہ بنت عبدالمطلب، بی بی عاتکہ واب گندگائیں، عجیب و غریبیں وابی۔ بی بی حضرت عباس را وتی براتا را حال دا کہ مرچی عجیب و غریبیں من وابی دیستا۔ واب چی؟ بی بی فرمائیں۔ بی بی فرمائیں کہ من واب دیستا یک ساربانی اتکا، یک اشتر سواری اتکا۔ اشتر سوار اتک، ابطح مقاما اشترا را داشتی، اشترا را نادیتی۔ اشتر نادینگا بعد یک اعلانی کتی، اعلان بلے عجیب و غریبی نیا۔ گوشگ لگے، الا انفروا یا اہل غدر، انفروا یا اہل غدر لمصارعكم في ثلاث۔ اعلان کنگائیں، گوشگائیں، او دوکا بازیں مردماں، آیا ما دوکا باز کہ تو محمد رسول اللہ گوما دوکا کو، آیا ما دوکا باز کہ رب ذوالجلال گوما تو دوکا کو، آیا ما دوکا باز کہ تو رب را دوکا دیگے کوشش کو۔ لہذا نو شما اعلان گوش بدارے، شما درائے بروے چہ وتی ہما مرگ جاگہ کہ شما را اودا کشگ بی، سے روچے توکا بروے وتی کشگ جاگہ۔ حیران بی چونی اعلانی بوگا۔ مکہ مردمانا کہ گوشگا درائے برو وتی کشگ جاگہ، سے روچے توکا وتی کشگ جاگہ بروے، انچو گوشگا۔ پدا اشی اشترا را وتی پادی کو۔ پدا شو وتی اشتری مسجد حرام نادیں۔ پدا ہمی اعلان کو، یا الا انفروا یا اہل غدر لمصارعكم في ثلاث۔ اے دوکا بازیں مردمان، اے ہما دوکا بازاں کہ شما نبی گوما دوکا کو، اللہ گوما دوکا کو، لہذا مرچی شما بروے وتی مرگ جاگہ، سے روچے توکا سر ببے، سے روچے توکا وتی مرگ جاگہ سر ببے۔ اشترے نادینتی اعلانے کو، ای اعلانا چی بعد پدا فادت سیدھے شو جبل ابی قبیس کوہ سرا لکا، اودے لک پگے گونا گوں، کوہ ٹلکا چی بلائیں سنگی بنا دوری دا، سنگ کوہ دامنا کا، سنگ کپگے گوما گوں، عجیب و غریبی معاملہ منی چماں زندگی ندیستا، کپگے گوما گوں سنگ ٹکر ٹکر بو، سنگ چورا چورا بو، سنگ ہر ہر ٹکرے مکہ ہر ہر لوگاں شت و سر بو۔ سنگ ٹکر بو، چوشیں لوگے نیستا کہ مکہ ءِ آ لوگا اے سنگ ٹکری مرو تو سر مبی۔ بس آ زمانے مردم سکیں تیزیں مردم، زانتکاریں مردم بوتگ۔ بی بی اب وتی برات حضرت عباس کرا وابا را گو، بلے حضرت عباس ترا گوشی، ترا ہم گپ بگوشیں، حالات خراب ہیں۔ اے تئی ملک سرا خطرناکیں حالت پیداکیں مردمانی سرا۔ اے وابے نشانی و معنی و تعبیر ہمیش ہیں کہ حالات سک خراب ہیں، مردمانی سرا، اے بلا بلائیں سردارانی سرا بلائیں خطرناکیں حالت پیداکیں۔ بلے انچو ترا گوشی وابا کس کرنا مگر۔ حضرت عباس رضی اللہ عنہ وابا را زرت و شد دگہ سنگتی کرا نام گے۔ سنگت شو دگہ سنگتی کرا نام گے۔ اے سنگت شو دگہ سنگت۔ گپ مشہور بو تاں کہ بدبختیں ابو جہل کرا تک اے قصہ سر بو۔ جنینی اندازہ نا۔ جنی آدم اکثر عادت ہے۔ ترونے سر گپا کن، کس سال مدی بلے کس صحیح نہیں۔ اے پدا رو دگہ 50 کس کرا انچو گپا کن، گوشی گپا کنگا، بلے کس صحیح نہیں، کس سال مدی۔ سجی دنیا پر کتا، بلے ہمے گوشی کہ کس سال مدی کہ کس صحیح نہیں۔ پوری دنیا تو پر کتا، چون کس صحیح نہیں؟ بس یکیں گپ داشتا کہ کس صحیح نہیں۔ تو ترے و نام گرے کس صحیح نہیں۔ بہرحال، گپ کہ زبان در کے بس گواتا گون بی وتی مرضی تی ہر جگہ بارتی بارتی۔ نو مزن مسمج کہ راز ہے۔ زبان راز کنگی گڑا دلا چی دری مکن بلے دلے تو کہیں۔ زبان کم کہ یہ بو آرا ظاہر کو بس پوری دنیا وسر وتا شنگو بی۔ مردم وپد مانا کنانی بن۔ بہرحال، حضرت عباس شد سنگت کرا نام گیا۔ سنگت، سنگت کرا داں کہ ابو جہل گپ سر۔ ابو جہل پارٹی نشتا، یک روچی حضرت عباس رضی اللہ تعالی عنہ گوشگا لگے۔ این ہمی ٹیمی کہ تنگری زمزم غفاری نیتکا، ابو سفیان قاصد نیتکا کہ شمے قافلہ خطرہ ہیں۔ کہ قاصد نیتکا تنگری سر نہ نوکی راہاں پیدا کی۔ اے دا نشتگاں ابو جہل گوشگ لگے، او عباس، ای چونی طریقے نو شمے جنی آدم بھی نبوت دعویٰ کنگ شروع کتا گو؟ شمے جنی آدم بھی وڑیں گپ کنگا ہاں؟ شمے جنی آدم نو نبی بنگا ہاں تو؟ یکے وساری نبوت دا، پیغمبر السلام را گوشگا۔ یکے وساری نبوت دعویٰ کتا نو شمے جنی آدم بھی نبوت دعویٰ کنگا ہاں؟ اے گپ جنا۔ بجائے ایشیا کہ واب تعبیر دینا ظاہر بی، گپ دپائیں، گپ تعبیر ظاہر بی۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ گوں ابو جہل می مکالمہ و گپے گوما گوں زمزم غفاری کے سر بی اعلان کلگ لگی۔ او اہل مکہ، او مکہ سرداراں، او مکہ نندوکاں، او مردماں، ما قافلہ کہ شما شام را داتا، شام ءَ چہ واپس مکہ ءَ پیداکیں، آئی ءِ حالات سک خراب اَنت، محمد ءِ لشکر آئی ءِ پشت ءَ روگا اِنت۔ لہذا چہ شما کسی مال ءِ نقصان ءَ بچگ لوٹی، پر آئی ءِ واسطہ لازم اِنت کہ وتی دولت ءِ صفائی و حفاظت ءِ خاطر ءَ پاد بے۔ گوری گپے گوما گوں ابو جہل اعلان کاں، تمامیں مردم تیار باں، تمامیں سردار تیار باں، تمامیں مردم تیار باں۔ اے واسطہ کہ تمامیں مردمانی دولت ہمے قافلہ ءِ توکا مانا کہ ابو سفیان ءَ گونے چہ شام ءَ پیداک اِنت۔ لشکر تیار بو، ابو جہل ءَ مردم تیار کتن۔ درست تیار بوت، تمام عرض کو کہ ابو لہب سردار یا مزن نشو گوں، وجہ وامدار، وتی وامدار گوشی تو برو گوں۔ یک شخصی 4000 درہم شی وامدار گوشی تو برو گوں من نہ رہی۔ وتی بدل یعنی رائے دا۔ پوری مکہ دو قسم مردم آتا، یا تو وت روگا آتا وتی دولت حفاظتا، پیغمبر علیہ الصلوۃ والسلام لشکر مقابلہ، یا تو وت روگا آتا، یا تو اشی دیک مردمی کہ پیسہ و زر دا تو کجا بھی معاہدہ تیار کو رہا دا۔ یعنی کہ ٹوٹل پورے مکہ بہر مانا اے لشکرا پیغمبر علیہ الصلوۃ والسلام مخالفت، پورے مکہ ہر ہر فرد حصہ و بہر مانا۔ ہر یک ہر کجام بھی صورتی ہے، مالی صورتی ہے، جانی صورتی ہے، بدلی صورتی ہے، بہرحال گون نہ گون، ہر ایک تعاون گون نہ گون۔ لشکر تیار ہے، لشکر تیار ہے۔ بلے امیہ بن خلف دلا نہیں۔ ابو جہل داں دا زور، جان دا زور، تیار نبی، مرد تیار نبی، بہانہ کن۔ آخر ابو جہل جذبات ہے۔ تو کہ تیار نہ بے، تو بلائیں سردارے، تو تیار نہ بے، مردم سجا تئی وجہ دل پروش باں۔ تو پرچہ تیار نہ بے؟ ضرور بہ ضرور تیار بو۔ گوشی ما چوشی آئیں تیار نہ بے۔ آخر باخر ابو جہل ادا تیار کو کہ ترا ما تیزی سواری دیں، تو چارے حالات سک خراب نا، بتچ بیا۔ چارے حالات سک خراب ہیں، بتچ بیا، جانا بچے۔ بیا گوں بلے ضرور بیا۔ اے تیار نہ بوچیا، ایشی پشت بلا واقعہ ہے۔ آ واقعہ مردم بھی سمجھی۔ واقعہ چی؟ در حقیقت چو بو کہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ امیہ بن خلف سنگت، زمانہ چی سنگت تھا۔ و شریں گہرائی دوست۔ مسلمان بوگا چی بعد بھی بلائیں دوستی ہست ایشانی انگا۔ امیہ بن خلف ہر وہدی کہ مدینہ شریف شو اور سعد بن معاذ رضی اللہ عنہ مہمان ہو۔ سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ہر وہدی کہ مکہ شریف شو گڑا امیہ بن خلف مہمان ہو۔ دوئینانی زبردست سنگتی۔ یک روچے چو بو کہ یک رندے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ مکہ شریف شو، عمرہ کو، طواف کو، وہ امیہ مہمان آ، امیہ بن خلف مہمان آ۔ اور حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ را امیہ بن خلف انچیں ٹیم بیا کعبہ شریف بو کہ اودا مردم زیادہ مبی، کس مبی، رش کش مبی۔ نیم روچ ٹیم برتے۔ نیم روچ وہدا برتے۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ طواف کنگائیں۔ طواف گوں ما گوں بدبخت ابو جہل رسے۔ ابو جہل چی؟ یک مسلمان چہ مدینہ اتکا، آزادی گوں طواف ہے، اطمینان گوں۔ حضرت امیہ سرا غصہ کو۔ او امیہ، او ابو سفیان، اے چونی مردمی کہ من گندگا ہوں، آزادی و اطمینان گوں ما طواف آئیں۔ چونی مردمی؟ امیہ بن خلف گو، اے سعد ہے، منی سنگت ہے سعد۔ جذبات آتا۔ اور پدا بدبخت حضرت سعد رضی اللہ تعالی عنہ چی گو؟ گوشی گندے ابو سفیان ادا مبوتے نا، اے امیہ بن خلف، اے گندے تئی ہمراہ مبوتی، مچ تو سلامتی مدینہ نہ شتے۔ تو ہمیشی وجہ من ترا ہچ نہ گوشگاں۔ امیہ بن خلف وجہ کہ ہمائی ترا آورتا، ہمائی احترام دم ہچ نہ گوشگاں۔ ورنہ اگاں مرچی آ ادا مبوتی، تو ادا پہ سلامتی لوگا مدینہ نہ شتے۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ ایمانی جذبہ اللہ داتا، ایمان و تعالی قوتی۔ بر حضرت سعد رضی اللہ تعالی عنہ جلالہ۔ گوشی، تو اگاں مانا دا طواف نیلے، گڑا ما ترا شام روگ بھی نیلاں۔ مکہ دولتی گزارا شام سرا، شام سودا بگیری بکن بیا، گزارا بکن۔ شام را بند بی، سنگ بجائے شما گڑا۔ گوشی، تو اگاں ما راہ دا طواف نیلے، گڑا تی شام را ہم بند کناں۔ شام را وقتی بند بی گڑا۔ امیہ بن خلفہ حضرت سعد رضی اللہ تعالی عنہ را گوشگا لگے، چونی گپ کنگا یار، تو شو کوکار مکن، بلائیں سرداری میتگے مستری میں، ایشی دیمت شو بلائیں کوکار گما گپ آئے۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ ای گپ سخت تورے۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ دیما را تہار کو اور امیہ را گوشی، تو بس کن، ترا گپا کار نہیں۔ ما پیغمبر علیہ الصلوۃ والسلام دہن مبارک اشکتا، تو واجہ دستا، واجہ صحابہانی دستا کشگ و بے جنگ و بے۔ امیہ را گوشتی، وتی سنگتا را۔ ای گپے گوما گو درہگا لگ گئے۔ روایت کہ انچو بوشی پیشا پاخانہ دراگی بوتن۔ وضو پرشگی بوشی، انچو خوف زدہ کو۔ اے واسطہ کہ شی یقین کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم پوری زندگی ہچبر دروگ نہ بستا۔ واجہ وہدی گوشتا کہ امیہ جنگو بی، گڑا منا حال و روچ نہیں، ما واقعی جنگو بی۔ ای گپ ء گوں ما درہگا لگے۔ سیدھا شوتی لوگے ربی آلی دا۔ چی بیا کہ یثربی سنگت کہ منی اتکا، مدینہ شریف پہ کوہنے نام یثرب آ۔ یثربی سنگت منی اتکا، منا یہ وڑ گوشتگی کہ تو محمد ساتیانی دستا جنگو بے۔ سعدا جست کو کہ حضرت سعد رضی اللہ تعالی عنہ پر جستی کو کہ بریں حالا بدے، من مکہ جنگو بی یا کہ مکہ ڈن؟ چی بیا کہ اے گپ نزانی، برا تو لاٹا ورے۔ کدی بی، کجا بی، منا معلوم نہیں، لیکن بہرحال تئی رو حال و روچ نہیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم مبارکی زبانی درتکا کہ تو لٹ ورے، تو جنگ بی۔ بس امیہ اما خوف دلا ما جنگ بی۔ فیصلے کو ما لوگ اچ ڈن ڈن نیائی ما۔ ہچ نہ کئی۔ نو آج ابو جہل بدبخت سرا پانگی تی ستم بیا گو۔ آ چو ترس لرزے۔ گوشی ستم تو بیا گو، تو نیائے گو مردم دل پروش بن۔ مردم تیار ہاں، تو بلائیں سردارے تو کہ نیائے گو۔ مردم دل پروش بن، مردم تیار نہ بن۔ بار ابو جہل زور کو ہچ رنگ تیار نہ بو۔ آخر باخر ابو جہل رد آمدہ تیار کو۔ ہاں، من ترا ایک تیزیں گوڑائی دیں، تیزیں سواری۔ چلو چکار لوچی نا۔ تیزیں سواری تر ما دئیں، حالات کہ خراب باں، گڑا تو بتش بیا۔ حالات کہ خراب باں، تو بتش پدا لوگا۔ شو لوگا، لوگیا روشی مان تیار کن، گڑا من روگا ہوں۔ چی؟ تو کجا روگا ہے؟ شی من روگا ہوں قافلہ پشتا۔ حالات خراب ہیں، محمد لشکر پیداکے۔ شی ترا ما سنگت گپ یاد نہیں کہ تو جنگو بے، تو چے ڈنہ دکائے؟ گوشی، نہ، بس ما کموکی دور رہیں، پدا واپس کائیں، شر رد دیں۔ شما گوشتا، ما شما گو ما کائیں گو، کموکی دور رہیں، ایشاں اود رسینی، پدا واپس کائیں۔ بس اے گپ ء گو ما گوں شی روگ بو، لوگ دراہگ بو، بس ایشی آخری قدم و آخری گپ اتاں۔ غزوہ بدر میدان ء ذبح کنگ بو، کشگ بو، مردار کنگ بو، واپس لوگا نیات۔ نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم مبارکیں زبان ء ما گپ کہ درتکگا بالکل حق و سچ بو و راست بو۔ بہرحال، یک نیمگی بی بی عاتکہ ء واب دیست اور زمزم غفاری آ ہم سر بو، ابو سفیان قاصد، آیا ہم یہ قصہ را ایشانی کرا بیان کو، حال و احوالانا دا کہ شمے قافلہ سک خطرہ توکائیں، یہ واسطہ کہ محمد لشکر شمے قافلہ پشتا پیداکیں، آیا حالا بگر حالات خراب۔ دومی نیمگا ابو سفیان ہم سک محتاطا و جست کنان، جست کنان، داں کہ حالت ادا سر بو کہ یا وہدی کہ یا پکا یقین بو، ہم اشتر لڈا را چارتی کہ واقعی مدینہ وارتگیں، ای مدینہ یک اشتری کہ شہ مدینہ کا وارتگاں، شہ مدینہ نا وارتگاں، لڈ پروشت سمجھتی، فوراً وتی راہ را تابی دا۔ وتی قافلہ را زرتی، وتی مردمانا زرتی، وتی لشکرانا زرتی، سیدھا راہ تاب دا، ساحل کنارہ کنارہ روان بوتی، عام شاہراہ کہ مردم روان کہاں، یہ راہ را یلہ دا۔ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم صلی اللہ تعالی علیہ وسلم کرا حال سر بی۔ واجہ کرا حال کہ ابو سفیانا معلوم بوتا کہ واجہ لشکر درتکا، ابو سفیانا باز احتیاط کتا، ابو سفیانا راہ را وتی بدر کتا، چی رکائی دگہ راہ یا شتا، او قافلہ میں دستا چی شتا شترتا۔ نو پیغمبر علیہ الصلوۃ والسلام اے ہم معلوم بو کہ مکہ شریف ہم حال سریں، مکہ مردمانا ہم حال سریں، مکہ سردارا ہم حال سریں کہ محمد لشکری مدینہ زرتا درتکا پہ ابو سفیان خلافا۔ پریم اے گپا مدینہ مکہ شریف سریں، مکہ تمام سردار چستن، 1000 مردم بلائیں جماعتی گوں طرب و مسرت و خوشیا، گوں گانا بجانانی گوما گل و شادانیانی گوما پیداکن۔ ابو جہل بدبخت باندی مولد ہم زرتاں کہ شمے ڈیوٹی ناچ بکنے، ڈیوٹی شمے ناچ بکنے۔ اور اے پیما ساز و سامانانی گوما، دولتانی گوما، گانا و ڈہلوک و ٹمبکانی گوما اور مستیانی گوما، تکبر گوما، فخر و مفاخرانی گوما لشکر چہ مکہ درت روانہ بو۔ ادا پیغمبر علیہ السلام لشکر مدینہ درت کا روانہ ایں۔ آنی مگا ابو سفیان لشکر آنی مگی ساحلی راہ گتا، چیروکائی چیروکائی شاٹا در آگائیں روگائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام صفرائے مقام وحدی کہ سر بو، دوئی صحابی ات کو حال دا، واجہ بیا کہ قریش بلائیں تیاری کو دم خلاف۔ پیغمبر علیہ السلام جنگ نیت ہی نہیں۔ وہ خاصیں سلاح و اسباب ایشاں جنگی ہچ گون نہیں۔ جماعت ہم مختصریں نہیں، صرف 313 مردمان۔ اور واجہ حال آ گئے کہ بلائیں لشکری تیاری، لشکر معمولی بھی نہیں، 1000 مردم برز لشکری۔ اور ایک طرب مسرت و خوشیانی گوما پیداکیں، مستیانی گوما پیداکیں، عیاش و بدماش و اوباش ہمراہ پیداکیں۔ چمیشا اللہ تبارک و تعالی فرمائیت، ولا تکونوا کالذین خرجوا من دیارہم بطرا ورئاء الناس۔ ابو جہل لشکر بدماشی تذکرہ، ابو جہل لشکر بدماشی عیش و مسرت و طرب و خوشیانی، تکبر و مفاخرانی تذکرہ اللہ فرمائیں، اے محمدا، اے مسلمانا، اے مسلمانانی لشکراں، شما چو ابو جہل لشکر پیما تکبر و فخر گوما مبے۔ انچو آ وتی لوگ اندر اتکگاں، تکبر گوما، فخر و مفاخرانی گوما، دکھلاوا و نام و نمود واسطہ کہ مردمان پیش دارگا ما چوشیں تو قوت والا ہاں، چوشیں دولت والا ہاں، مردمان پیش دارگا، شما ہنی وڑا مکنے، اللہ فرمائے۔ تو ایشانی شرارتانی تذکرہ اللہ تبارک و تعالی قرآن توکا بھی فرمائیں کہ اے وڑ مستیانی گوما، یعنی کہ غزوہ بدر موقع پیغمبر علیہ الصلوۃ والسلام خلاف پیدا کتا۔ آہانی بالکل صفایا نیتا کہ مسلمان کس مبچی۔ قریش بلائیں لشکری تیار کتا، پیغمبر علیہ الصلوۃ والسلام مقابلہ پیدا کی۔ ادا پیغمبر علیہ الصلوۃ والسلام حال سر بو کہ قریش مردم بلائیں جماعتے تیار، یک ایشیں کہ اے ما ابو سفیان لشکر واسطہ اتکگاں، اے لشکر شتا۔ یک دومی مسئلہ ایشیں کہ لشکری چستیں چا مکہ پیدا کہ میں مقابلہ ہا۔ چی کنگی نو؟ واجہ داشت میں، واجہ شورا قائم کو، بیائے مشورہ کننے، حالات خراباں، حالات سازگار نے، چی کنگی ایں بارے؟ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام نشت، وہ ای طریقہ بلائیں مشورہ قائم کو کہ مشورے ذریعہ فیصلہ کنگی کہ مارا چی کنگی کہ بلائیں لشکری ہم پیدا کیں، میں تعداد ہم کمیں، ای لشکر واسطہ کہ ما شتاں، آئی لشکر بھی درتکا شتا، اور آنے ما بلائیں لشکری بھی پیدا کیں۔ تو ای طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین آنی گما مشورہ کو، پدا مشورہ چی ہرچی گپتے بو، پدا دیما رد عمل پیغمبر علیہ الصلوۃ والسلام شروع کو۔ تو دیما انشاءاللہ مزید تفصیلات آئندہ بیان بی۔ دعائیں کہ اللہ تبارک تعالی مار شمارا قرآن صحیح سمجھگ، سیرت صحیح سمجھگ و عمل کنگے توفیق نصیب۔ وآخر۔